بلوچستان اسمبلی ءِ دیوان ءِ نیام ءَ رکن اسمبلی زمرک اچکزئی ءَ وفاقی بجٹ ءُ صوبہ ءِ بحرانی سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ گوشتگ، وفاقی بجٹ ءَ بلوچستان ءَ آ حصہ دئیگ نہ بوتگ کہ ہمائی ءِ حقدار انت۔ قلعہ عبداللہ ہواری دگہ دمگاں وفاقی اسکیماں نظر انداز کنگ بوتگ، چوکہ وفاق ءَ صوبہاں چہ فنڈز جم کنگ انت، بلے صوبہاں واتر کنگ ءَ ابید کم کتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءَ وش نیوز ءَ چہ تران کنان ءَ گوشتگ، صوبائی بجٹ ءَ عوام دشمن ءُ I am F ءِ زیر اثر قرار داتگ۔ بجٹ ءَ عوامی ضروریات ءُ محروم طبقات ءَ سرجم ءَ نظر انداز کتگ، جبکہ درستاں گیش پسماندہ صوبہ بوگ ءَ ابید بلوچستان ءِ واستہ انتہائی کم وسائل مختص کنگ بوتگ انت۔ زابد علی ریکی ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، انوگیں صوبائی بجٹ ایوکا کاغذی انت، وسائل، رقبہ ءُ مسائل ءِ لحاظ ءَ چہ بلوچستان ءِ بجٹ پنجاب ءَ چہ گیش بوگ لوٹیت، تاہم اے بجٹ نہ بوگ ءِ برابر انت۔ زابد علی ریکی ءَ گوشتگ کہ بجٹ ءَ عوامی توقعات ءُ پسماندہ دمگانی ضروریات نظر انداز کنگ بوتگ انت۔ صوبائی وزیر علی مدد جتک ءَ گوشتگ کہ انوگیں سروزیر واحد رہشون انت کہ آئی ءَ اسلام آباد ءَ بلوچستان ءِ حق ءِ واستہ موثر انداز ءَ مقدمہ پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ جان سلامتی ءِ پڑ ءَ واضح گہتری نظر آیگ ءَ انت، جبکہ بجٹ ءَ حکومت ءُ اپوزیشن دنیائی واستہ 100 ترقیاتی منصوبہ ایر کنگ بوتگ انت۔ علی مدد جتک ءَ گوشتگ کہ ناشرکار عناصر بلوچستان ءَ امن ءُ دیمروئی نہ لوٹ انت۔ رکن صوبائی اسمبلی دستگیر بادینی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وڑیں مزنیں صوبہ ءِ ہاترا 200 ارب کلدار ءِ ترقیاتی بجٹ ناکافی انت۔ آئی ءَ گوشتگ کہ حلقہ ءِ ہوار نوشکی ءُ چاگی ءَ کجام ہم مزنیں ترقیاتی منصوبگ شامل کنگ نہ بوتگ انت۔ دستگیر بادینی ءَ گوشتگ کہ اے دمگاں گہتریں کاٹن پیداک بہ بیت انت، اے سرا فیکٹری جت کنیں، بلے کش ءَ ہچ توجہ دئیگ نہ بوگ ءَ انت۔ صوبائی وزیر نور محمد ڈومر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بجٹ جوانیں رنگ ءَ پیش کنگ بوتگ۔ آئی ءَ گوشت کہ صوبہ ءِ مستریں جیڑہ امن ءُ ایمنی انت، وہدے کہ بے گناہیں مردم نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت۔ آئی ءِ گوشگ ءِ ردا ناشرکاراں ہچ مکتب فکر ءِ رحم نہ کتگ۔ گوادر ءِ دمگ کپر تحصیل پسنی ءِ رہائشی شبیر احمد ءَ وتی پت ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ برات کمیں روچاں چہ گار ءُ بیگواہ انت۔ شوہاز کنگ ءِ باوجود انگت ءَ ہچ ہال نہ رستگ۔ آہاں خدشہ ظاہر کتگ کہ آئی ءِ برات اگاں تنظیم ءَ شمولیت اختیار کتگ، آئی ءَ چہ اپیل کن انت کہ واتر لوگ ءَ بیئیت۔ بلوچستان اسمبلی ءِ بندات بوگ ءَ پیسر بلوچستان یونین آف جرنلسٹ ءِ نیمگ ءَ اہلکارانی برطرف کنگ ءِ ہلاف ءَ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ اہلکاراں اسمبلی ءِ کاروائی بائیکاٹ کتگ ءُ کوریج نہ داتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ مہلوک ءَ آئی ءِ حق دئیگ بہ بیت، بنجاہی سطح ءِ سرا بلوچستان ءِ جائزیں حق منگ بہ بنت۔ بنجاہی بجٹ ءِ سرا ایراد گران ءَ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ بجٹ ءَ بلوچستان ءِ واستہ ہچ مزنیں منصوبہ ہوار کنگ نہ بوتگ۔ صوبائی وزیر تعلیم راحیلہ حمید درانی ءَ گوشتگ کہ سرکار ءَ مشکل معاشی جاوراں ابید عوام دوست بجٹ پیش کتگ۔ بلوچستان ءَ وفاق ءِ نیمگ ءَ ہما فنڈز رستگ انت کہ آ صوبہ ءِ حق انت، بلے صوبائی سرکار کم گواجن ءَ ابید مہلوک ءِ واستہ دیمروئی منصوبہاں دیم ءَ برگ ءَ انت۔ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ استیں معاشی ءُ انتظامی جاورانی تناظر ءَ صوبائی سرکار ءَ جوانیں بجٹے پیش کتگ، بجٹ ءَ مہلوک ءِ ضرورت ءُ دیمروئی تقاضا دیم ءَ ایر کنگ ءُ جوڑ کنگ بوتگ انت۔ جان سلامتی پڑ ءَ مھکم جوڑ کنگ ءِ واستہ بجٹ ءَ 30 درسد گیشی کنگ بوتگ۔ مراد علی شاہ ءَ پوسٹ بجٹ نیوز کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ آئین ءَ این ایف سی ءَ سرجمیں تحفظ رستگ انت ءُ این ایف سی ایوارڈ ءِ ردا صوبائی رقوم ءَ ہچ وڑیں کمی کنگ نہ بنت۔ سندھ اسمبلی ءَ اپوزیشن گلاں نوکیں مالی سال ءِ بجٹ یکسر مسترد کتگ۔ ایم کیو ایم پاکستان، تحریک انصاف ءُ جماعت اسلام ءِ پارلیمانی رہشوناں مشترکہ پریس کانفرنس ءَ بجٹ عوام دشمن ءُ الفاظ ءِ ہیر پھیر قرار داتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ میونسپل کارپوریشن ءِ مبینہ نااہلی، بد انتظامی ءُ غفلت ءِ سبب ءَ اے شہر ءِ دن بدن کچرہ کنڈی ءَ بدل بوگ ءَ انت۔ گلی، بازار، رہائشی دمگ ءُ سرکاری دفاتر ءِ کش ءُ گور ءَ کچرہ ءِ بازیں شہریانی ہاترا وبال ءِ جان جوڑ بوتگ انت۔ صدر پاکستان آصف زرداری ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ اسلام آباد مفاہمتی یادداشت ءِ سرا دستخط ءِ خیر مقدم کتگ۔ اے جنگ ءَ عالمی توانائی ءِ فراہمی، تجارت ءُ معاشی استحکام ءَ سک باز اثرمند کتگ۔ امیت کن انت اے وڑیں جاور واتر کدی بندات نہ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ اسلام آباد مفاہمتی یادداشت ءِ سرا بطور ثالث دستخط کتگ۔ جارانک ءِ ردا اسلام آباد مفاہمتی یادداشت ءِ سرا امریکہ ءِ صدر ڈونلڈ ٹرمپ ءُ ایران ءِ صدر مسعود پزشکیان ءِ دستخط ساری ءَ موجود بوتگ انت۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءَ موسی اللہ آباد نہر ءَ 6 سالیں چک ڈبتگ، بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں چک ءِ پجار عبدالمالک ڈول ءِ نام ءَ چہ بوتگ۔ حافظ نعیم ءَ گوشتگ کہ پٹرولیم مصنوعات ءِ نیاداں کمی ءِ واستہ تیوگیں ملک ءَ زہرشانی ءِ جار جتگ۔ حافظ نعیم الرحمان ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، میان استمانی مارکیٹ ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاد کم بوتگ انت۔ کوئٹہ، آل گورنمنٹ ایمپلائیز گرینڈ الائنس بلوچستان ءَ مبینہ تشدد ءُ دزگیری ءِ ہلاف ءَ وتی آئندہ احتجاجی لائحہ عمل ءِ جار جتگ۔ گرینڈ الائنس ءِ سربراہ عبدالقدوس کاکڑ ءِ ردا 18 جون ءَ چہ غیر معینہ مدت داں سرجمیں بلوچستان ءِ درستیں سرکاری دفاتر، تعلیمی ادارہ ءُ اے دگہ سرکاری ادارہ بند بنت، جبکہ صوبہ ءِ سرجمیں لاک ڈاؤن کنگ بیت۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ 2026-27 ءِ دیوان ءِ ہلاسی ءَ پد صوبائی وزیر تعلیم میڈیا راحیلہ حمید درانی ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ ما سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ صوبائی وزیر خزانہ میر شعیب نوشیروانی، چیف سیکرٹری بلوچستان ءُ اے دگہ ہمگرنچیں حکام ءِ شکر گزار انت کہ بجٹ ءَ کٹوتیانی ابید یک متوازن ءُ گہتر بجٹ پیش کتگ۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ 2026-27 ءِ دیوان ہلاس بوگ ءَ پد صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ گوستیں سال ءِ بجٹ ءِ وڑا ہمے سال ءِ بجٹ ہم گہتر انداز ءَ پیش کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے بجٹ ءَ ورناہانی وانگ ءُ زانگ ءِ ہاترا اسکالرشپس ایر کنگ بوتگ انت، ایشی ءَ ہوار تعلیم، صحت ءُ اے دگہ شعبانی تہا مناسب فنڈ مختص کنگ بوتگ انت۔ سندھ اسمبلی ءَ موجود درستیں اپوزیشن جماعتاں مشترکہ وڑ ءَ صوبہ ءِ نوکیں مالی سال ءِ بجٹ ءَ الفاظ ءُ ہیرا پھیرا قرار داتگ، ایشی ءَ عوام دشمن قرار داتگ ءُ مسترد کتگ۔ اعلان کتگ کہ بجٹ بحث ءَ احتجاج کنیں۔ پنجگور ءِ نواحی دمگ چکل ءِ نزیک ءَ چہ یک مردمے ءِ لاش برآمد بوتگ۔ پولیس ءِ ردا مقتول ناشناسیں مردماں تیر جنان ءَ کوش کتگ۔ لاش ءِ پجار ءُ قانونی کاروائی ءِ واستہ ٹیچنگ ہسپتال پنجگور منتقل کتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ حق باہو محلہ ءَ پور نہر ءَ 10 سالہ چک ڈبتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوہگی چک ءِ پجار سویرا ءِ نام ءَ چہ بوتگ۔ بنجاہی ہال ءِ ردا چک کور ءِ نزیک ءَ لیب کنگ ءَ بوتگ۔ سانگڑ ءِ دمگ کپرو ءِ نزیک ءَ گاؤں اللہ رکھیو بوزدار ءَ افسوسناک وئیلے بوتگ۔ ہمودا دو بچاں وتی کاشم تپر ءَ ارش کنان ءَ کشتگ انت۔ مقتول احمد بخش بوزدار ءَ آئی ءِ بچ ظہور بوزدار ءُ انور بوزدار ءَ تپر ءَ ارش کنان ءَ کشتگ۔ وئیل ءَ پد دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ انت۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ مراد بخش بلیدی ءِ رہائشی علی حسن بلیدی ءُ مختیار بوتیانی ءَ اوستہ محمد پریس کلب رجسٹرڈ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ شعبان ءُ شریف بہتیانی بلیدی پولیس ءَ مبینہ بورڈ سران ءَ جائز دزگیر کتگ انت۔ آہاں رہا کنگ ءِ واستہ مبینہ لکھاں کلدار رشوت لوٹگ ءَ انت۔ سبی ءَ نصب اسٹریٹ لائٹس عرصہ دراز ءَ چہ غیر فعال بوگ ءِ سبب شہری جنجالانی آماچ انت۔ شہریاں گوشتگ کہ ہراب اسٹریٹ لائٹس نہ ایوک ءَ شہر ءِ خوبصورتی ءَ اثرمند کنگ ءَ انت، بلکہ شپ ءِ اوقات ءَ سیکیورٹی خدشات ءَ ہم گیشی بوگ ءَ انت۔